خیبر پختونخوا ءِ ضلع کرم ءَ دو قبائل ءِ نیام ءَ جنگ ءُ چوپ، جنگ ءُ چوپ ءَ تیرگواری ءِ آسرا 11 مردم بیران ءُ شش ٹپی بیتگ۔ ڈپٹی کمشنر جاوید اللہ محسود ءِ ردا ٹپی ءُ لاش اسپتال ءَ سر کنگ بیتگ ءُ چشکہ ویل ءِ پٹ ءُ پول برجاہ اِنت۔ ضلع ءِ راہ محفوظ جوڑ کنگ ءُ جاوراں معمول ءِ سرا آرگ ءِ واستہ گامگیج زورگ ءَ اِنت۔ خیبر پختونخوا ءِ ضلع کرم ءَ دو قبائل ءِ نیام ءَ جنگ ءُ چوپ، جنگ ءُ چوپ ءَ تیرگواری ءِ آسرا 11 مردم بیران ءُ شش ٹپی بیتگ۔ ڈپٹی کمشنر جاوید اللہ محسود ءِ ردا ٹپی ءُ لاش اسپتال ءَ سر کنگ بیتگ ءُ چشکہ ویل ءِ پٹ ءُ پول برجاہ اِنت۔ ضلع ءِ راہ محفوظ جوڑ کنگ ءُ جاوراں معمول ءِ سرا آرگ ءِ واستہ گامگیج زورگ ءَ اِنت۔